خب این یک پهلوی مسئله است که به سویتی، به خاموش بودنی، سر بدنی خانه ها، هموطن ها از بوی غلیظ انگشت از دنیا میگذرن. این یک مصیبت همه ساله. من وقتی که این مصیبت ها را میبینم برمیگردم بالای 2 سال و 3 سال و 5 سال پیشتر که چی میگفتیم، حتی از هر اعضای حرکت گروه 24 و دیگر مخالی گپا را میگفتیم. من خودم هم یاد دارم که این حرفا را گفتم که حکومت رحمانوف مردهای ما و شما را مهاجر کرد، در بدر کرد، بی وطن کرد، یک قسم زندان کرد. اکنون زنهای این ملت، خواهرای ما و شما را در داخل وطن تجاوز میکنن. من شخصا روزی میشه که این ابزار 3 سال پیشتر است، حتی 2 سال پیشتر است، باید نظر کنم که گفته بودم که روزی میشه ما با چشمام میگیم که پدر یک نفر، یک مهاجر از پدرش در روسیه برای لقمه نان رفتگی کار میکنه، ولی بر میگرده که فرزندش تجاوز کردن. کی در تاجیکستان کی حقی دست زدن به ناموس یک زن نداره؟ کی یک مردی راهگذری کار میکنه؟ در بین شهر ماشین من میکنه، دختر مجبور داخلی ماشین میبار میکنه، میبره تجاوز میکنه و کسی جواب نمیده. کی حق داره؟ یک کارگری در بازار تجارت میکنه حق داره؟ یک آموزگاری حق داره؟ یک راهروبی حق داره؟ یک راننده حق داره؟ کی حق داره؟ فرزندی کدام وزیر، کدام رئیس، کدام گنرال، کدام کلر، کدام گرینی، کدام شیف، کدام حضرت. با طوری مثال بگذارش این زختری که میبینین نمیدونم، من وقتی که اخبارها رو پیگیری میکردم، همین اخبار از پیشم برآمد، با خدا برای هر یک جوان مرد، برای هر یک مردک که ناموس داره، این همین من جای خواهری خودم نمیمونم، یا جای اپای خودم نمیمونم، یا جای نزدیکترین خودم نمیمونم و تصور میکنم، اتوماتیک تصور میکنم که تصور کنید که همین فرزندی من است، دختری من است فرض کردیم. من پدر این در مهاجرت برای چی؟ سیاست پلیدی امروزه حکومت مجبور کرد که 2 میلیون شهروند ترک وطن کنه، مهاجرت برای کار کردن مبلغ تا فرزند و زن و بچه‌ش خواندن، سالم نگاه داشتن. کی سبب میشه که فرزند این ملت مهاجر میشه؟ کی؟ یک گروهش از خدمت حربی میگریزه، یک گروه زندگی پست است، یک گروهش دیگر نمیتونه در او کشوری فساد و بدبختی زندگی بکنه، فرار از وطن میکنه. و پدر این دختر از گروهی است که در وطن کار و شرایط نبود، فرار کرد روسیه برای کار کردن، برای زندگی را پیش بردن. ولی از او بیخبر که فرزندش در او وطن تجاوز میکنن. یک دختر 16 ساله زیر سین. اینا قانونی وطن دوستی، پاتریوتیسم امضا کرده برآوردن که وطن دوستن. ببینید وطن دوستایی که خودشون دست به تجاوز میزنن. انا این تجاوزی واقعی که چند هفته پیش یک روزنامه‌نگار برآمد در برنامه مگبزه، من گفتم تجاوز بگو چی است. این همین مسئله را گفت که معنی تجاوز همین است. یکی از سبباش این همین است. اگر جوان مردین شما، اگر مرا میشنوین، اکنون برین تحقیقات ژورنالیستی بگذارین در این قضیه که این دخترین بیچاره زیر سین کی تجاوز کرد؟ فرزندی کدام رئیس؟ فرزندی کدام منصبدار؟ کی؟ میتونین زورتون میرسه؟ زباناتون اینمی قدر سنگی ملامت زدن بالای ما استا هستین. هیچ کدامت اگر این قضیه در یک کشور دموکراتی انسان سالار میشد، جامعه شهروندی و منطقه زمین و زمان پر از شکایت ها میکردن، الکی نفری که دست به تجاوز این خواهر داشت کیها بازداشته بود و کیها حکمش برآمده بود. اما ببینین، باز میگم هر کسی که ایمان داره تماشای این نوار ایمانش میلرزه، وجودش میلرزه که لااقل انسان و ایمان داشته باشه. ولی برای یک جوان بیناموس، بی غیرت، بی عار فرقی نداره. سر 24 ساله یک خانواده با نفوذ در ناحیه جلال‌الدین بلخی مورد تجاوز قرار گرفته است. میگوید حادثه به سرش آمده زمانی رخ داد که 4 ماه پیش جوانی ثروتمند با کمک 2 رفیقش او را از راه اجباراً به ماشین سوار کرده
ба манзиле бурд. ай мӯи сарам қапид сатрма кан фрид ай мӯи сарам қапид бардошт ма гуфт ки бирор либос та мегум ба хубӣ гуфтам намебирорам баъд зад панҷа тарафи ростум қафаси синам нохунош даромад ҳамонҷа қафаси синама хир карда киртама даром пеши киртама телам бировард ба зӯрӣ киртама айтанам бировард телам карда аз замин почамам кашиди айтанам нак гуфтам ин кора илтимос кардам зора кардам гирия кардам нак ин кора гуфтам ҳозир ман кӯдакам ба ин корон нашидам нак илтимос синам гуфт ки айти да гудакор оварда ин кора кардагим ҳеҷ ка хабардор нест гуфт намедонад мегӯяд тамоми талошҳояш барои аз дасти ҷавон халос шудан бенатиҷа мондааст. ба номусум даст зад зӯрм омад натонистам ҳеҷ кор карда зӯрм омад дастша газидам хес айҷош корша кард ба номусум даст зад гуфт ки хез гуфт ки духтарита ма гирифтам воқ амаки ма гуфт қати президент ҳам суҳбат айда бари президент ростай гуфт нафаҳманд ки нигаҳ гуфт одам монда тра нобуд мекунам гуфт падарта дар Россия мекушем гуфта духтар аз тарси хонаводаву ба қабли худаш таҳдидҳои ҷавон ба зудӣ ба касе чизе нагуфтааст. бибии духтар мегӯяд модари ҷавон аз онҳо хостааст масъаларо байни худ ҳал кунанд вале хонаводаи ноболиғ розӣ нашудааст. апа гиря нака гуфт ағам нахо итари чанд касора мо ҳал кардем гуфтам чӣ хеле гуфт ки мебарам медуземша. маркази ҷумҳуриявӣ марҳамат кинин агар дурӯғ аст инҷа аснодҳое аст ки маркази ҷумҳуриявӣ тадқиқот яъне тадқиқ мекунад дар ин масъала инҷа аснодҳо қонунӣ ҳамаш инҷа нависта шудааст агар дурӯғ аст ҳеҷ вақт як нафар намебуро ба лиҳози ба худо дар пеши дурбин гӯя мара фалонӣ таҷовуз кард. ташхиси тиббиву додгоҳӣ дар хулосаи худ пардаи бакорати ноболиғро вайроншуда арзёбӣ карда ҷароҳатҳои бардоштаи ӯро низ зикр кардааст. тамосҳои ба такрори мо ба ҷавоне ки хонаводаи ноболиғ нисбаташ шикоят дорад бенатиҷа анҷомид. касе аз наздиконаш ҳозир нашуданд дар рӯ барои дурбини радиои озодӣ суҳбат кунанд. танҳо яке аз пайвандонаш дар душанбе бидуни сабт пофишорӣ намуд ки ҷавон гуноҳ надорад ва алоқаи ҷинсӣ бо хоҳиши тарафҳо анҷом ёфтааст на аз роҳи зӯроварӣ. ин манбаъ ҳамчунин гуфт гӯё хонаводаи духтар розӣ шуд дар ивази товон аз шикоят даст кашад аммо тарафи духтар ин иддаоро рад кард. дар як суҳбати телефонӣ аз додстонии ноҳияи ҷалолиддини балхӣ гуфтанд аз сабаби он ки духтар ба синни 16 расидаасту бо майли тарафҳо алоқаи ҷинсӣ сурат гирифтааст аз оғози парвандаи ҷиноӣ худдорӣ намуданд. вале наздикони ноболиғ нигаронӣ доранд ки пайвандони ҷавон дар ҳукумати Тоҷикистон афроди бонуфузанд. барои ҳамин ки кора мекунад? ман дар боло гуфтам не фарзанди кадом мансабдор фарзанди кадом генерал фарзанди кадом раис кадом прокурор суд ино касоне ҳастанд ки дар ҳамин боло мега ки чанд тоша мисли хидмат таҷовуз кардем. бармегардем ба ҳамун суҳбати боло ки мо шуморо инҳо муҳоҷир карданд падари ин бечора муҳоҷир аст аз ӯ бехабар аст ки фарзандаш зери ҳуҷуми бераҳмонаи як табақа аз бехираду беор қарор мегирад. ба як ноз ба як заҳмат ба як машаққат рӯз то бега дар мулки рӯз дар сардиҳо кор мекунад ба хотире ки кишвари амн аст ку амният гуфта забонотон то ҳамин нӯ ки намедонам пешои бартона мебурон ами қадар мелесен тарафайн чӣ гуна тарафайн нафари ноболиғ ҳар чизе ки набошад ноболиғ таҷовуз шудагӣ аст. мефаҳмед чӣ қадар ҷурм астин? мефаҳмед дар ҳоле ки нафар худаш мега маҷбур кардан мора маҷбур мара бор кардан дар мошин ки кора мекуна ки кора маҷбурӣ мекуна тамоми аснодоро дар оҷа пиёда кард нишон додааст. ҷомеаи Тоҷикистон вақте ки ман баъди ин навор хуб як чанд комментарият аз зери ҳамин навор ҳаст аз ин зиёд ман надидам. ба худо барои мо миллат
یک چیزی عادی. سبحان الله. چشم ما نمیپرنه. ببین زن تجاوز یک دختر 16 ساله را تجاوز میکنن، هیچ دیگرگون نمیشیم به خدایی. چقدر بیناموسی را برای خودمون آر کردگیم. به نام خدا وقتی که این خبر را میشنوی، جامعه را نظر میکنی، اصلا بوی از این خبر نیست. این خبر باید دنیا را بلرزونه. برای یک کودکی که در سوریه، کودکی که خورد از یک لبی ساحل پیداش کردن که از دنیا گذشت، حافظای ما برای شعر خواندن برای یک خارجی، در حالی که خب من زیدی نیستم. ولی در قضیه خودمون که فرزند این ملت، یک دختری زیر سین از زیر دست یک بچه منصبدار که پریمای پرزیدنت میزنشنه، پدر من یا که عمک من یا تقای من جورای پرزیدنت های. پس معلوم میشه که پرزیدنت خودش یک انسان زیناکار است، در گیر اطراف زیناکارا. حتی تهدید ببین پدرت میریم در روسیه میکشیم، کی کارا کرده میتونه؟ رئیسی کدام نمیدونم مول بازار میتونه کرده این کارا در روسیه برای یک کس بکشه؟ معلمی کدام مکتب این کارا کرده میتونه؟ نه. عادتا کارهای قتل و کشتار و دزدی و غارات کی میکنه؟ انمو رتبه‌دارهای گنرال ها، انمو راهبرای کلانه که در بری رحمانوف میشینن. از این زیاد کی میکنه؟ همین بیاین اینجا چند نفر است؟ اول نوارا میبینیم. در هیچ نهاد شکایتشان را جدی نمیگیرند. حالا این خانواده به عنوان شهردار دوشنبه، رئیس جمهوری تاجیکستان و دادستان کل کشور نامه نوشتند تا به قضیه دخترشان رسیدگی شود. سالهای آخر خبرها از آزار جنسی نابالغان بیشتر رسانه‌ای می شود. ولی آمار دقیق زورآوری شهوانی نسبت به کودکان و نورسان در تاجیکستان فعلا دسترس نیست. خب مرحمت کنید، زیاده از 3400 نفر ما رو میبینین. بیاین هممون تصور کنین امی مصیبت در خاندان ما آمده است. چی کار میکنین؟ مرحمت کنید که کسی گفتنی دارین؟ زنگ اول میشه. بله. الو. سلام علیکم. علیکم سلام. علیکم. و علیکم سلام. اکای سلمان نغزی سوزی نغزی اکای سلمان. تشکر. سلامت باش. ما اینوی خوالینگ زنگ میزنیم خب در موضوع قوه برق کار زنی. درباره همین دختر 16 ساله که از جانب کدام فرزندی منصبدار تجاوز شده است چی فکر داری؟ همشه یک انسان. او اکای سلمان سوال تدودی جواب مرا برای خط گوش کرد برای که همون سخنم ریدن ایروی سلمانی نیست. خب در هر یک دولت، در هر یک ملت هستن نفرانی که مثال یعنی که سنگ منومر میزنن به دولت ملتی خود طریقی با همون یک چور زر خرید دیگه پیدا کردی نکرد نشون دادی. کدام دولت نیست همین خیلی حدیثه شدن کدامی کمی رکت فکر میکنی با جوابگری جنایتی کشته نمیشه. کی کرده است؟ جوابی خچه دوره. کی کرده است؟ کو برای ما نشون بده کی کرده است؟ کی کرده؟ من میگم یک بچه آبوش قدی کوچکا کی میکنه دیگه میکو کو برو را نشانش بده. چرا یک بستو چرا یک نفر در کوچه دشنا میکنه
وزارت کارهای داخلی در تلویزیون نشان میده که 10 روز از آزادی محروم. یک بلاگر گپی قبه گفت 10 روز از آزادی محروم. چرا در وکده نشانش ندادن؟ رحمت با وزیر کارهای داخلی. چرا خیر در وکده نشان نمیده؟ چرا ایره در وکده نشان نمیده تجاوز کرده است؟ کی از این بچه؟ این حادثه کش دیگه با این نوارای شما را که وای کرده گیره تک نشان دو دیسته بسول تو تماشا که نخوا که یک از داشنام بتا با جوابری جنایتی ماموری بکشانشو نفر که مثال یک از وایزاتی وای رسیده تو فکر 6 ماه شده در 6 ماه پروکراتورا این دلار چیکار کرده است؟ خواب کرده است که این با روزگی طرفین شده است در حالی که دختر 16 ساله است زیر سین است. اگر بر روزگی طرفین هم باشه یک جوان دختری زیر سین چگونه تجاوز میکنه؟ ای برادر گیرامی قدسی معلومه داره که پروکراتورا را رد کرده. مکتوب است در همین نوار مکتوبش آمده است پروکراتورا دیلر خواب کرد ما دیگه نمیبریم این دیلر چون طرفین شده است تمام. مایل نداره ای گپ. هیچ شما دیوانه به خدا مایل میگی. اگر همین دختر خواهری تو باشه چیکار میکنی؟ رحمت پدر در بگذار گپ تو گوش کن مرا. همین دختر خواهریت است. این خواهری که مادر تولدش کرده است خواهریت است. چیکار میکردی؟ 6 ماه سود پروگرام امنیت کگب یگام نهاد بدادش نرسه چیکار میکنی؟ برادر خدا اولش کی هر کس در پناه اسمت خودش نگه داره. یکم دیمین که همین دولتداری که در تاجیکستان بوانه پیشوایی همین جنوبی اولی تمامی همین پدنالتایی که جنایت صادر میکنن سر کرده. خب جوانه کی در کلاب جوان در شعبه پلیس کشت تا امروز کنی عکس نوارش چرا اخباری وکده نشون نمیدی؟ کنیش سلمان تو میگویی که همین دخترک خواهری تو میشی دیگه او عبدالرحمانی که در بار شما مردک به دهن خودش میگه ما کنتیم در یک چیزای دتسکی نفرو یک پایان نفرین دروغ نگین پایان نفرین برنگم شین این همین قزور تول میرسنه نمیدونین آنم فلانی در بار شما ایتای یک بار برین خیلی برو نرینی تایی رواتون پش گردین طرف عبدالرحمن برین بابو بینین که چی هست نمیدونین از ایزاتونه از شرمتونه از بیناموسیتونه دیگر میبرین در شخصیت عبدالرحمن در شخصیت محمد اقبال در شخصیت عاشورو در شخصیت فلانی که دلبرا فقط خطی گبزن 6 ماه شده یک دختری زیر سین اگر خواهری تو باشه تجاوز میکردن و میگن چیکار میکردی؟ اینا تو چیکار میکردی؟ انا بیناموس گفتن در همون نرمی بدن چی بر آمده است؟ چنار بر آمده است سایبانی سر عین هموی یک خیلی تجاوز کردن بچه رحمان فکر با جیانی رحمان فکر نه بچه وزیر رای کو زتا جیان چام و وزیر میشوا میگینه اینا این خب بیناموس شما به نام خدا با این اندازه که پایان فرامدگین که با اندازه بیناموس که من مطمئنم اگر فرزندی رحمان و خواهرتون رو برای تجاوز کنه میگه اب بچه شاهزاده تجاوز کرده گیه اب بچه کلال میشه میگه رستم تو پدری وظیفهش میتنه ای بیناموسو ای به آرو ای به وجدانو وقتی دعوای مرد بچه بدن میکنین من در بالا مردیه براتون گفتم وقتی دعوا میکنین بیاین مرد باری گپ زنین انسان باری گپ زنین قضیه انسانی است زیمایی دختر خواهری ما از خواهری تا از خواهری و از خواهری فلان است وقتی شما باور به این چیز دارین لااقل در همین قضیه ها همون زبان هاتون کنترل کنین بلیازی خدا نبرین دیگر همون نجاست دیگر نلیسین اخی دیگر هر گجا در زباناتون پیش نکنین از خدا بشرمین این قدر من گفتم لااقل در این برنامه کمی آرامتر هستیم که چاپلوسو از این برنامه دورترن ولی برعکس نه ناموس دارن نه عزت دارن نه حیثیت دارن نه شخصیت دارن در همین مصیبت که یک بیچاره یک دختری تاجیک خدا در داخل وطن تجاوز کردن این بیناموسای بزای حرامزاده ها میبرن الله هم از همو دفاع میکنه لااقل من گفتم که سیمای چاپلوس ها امروز میگن ما از محترم وزیر کارهای داخلی خواهش میکنیم که دی مسئله جدی ببینن این خواهری من هم هست فرقی نداره فرزندی منصبدار است فرزندی پرکرار است مسئله جدی ببینن من فکر کردم لااقل در اینا یک کم ترک ایمان و صداقت هست میبرن همین گپ میگن ولی در برابری همین هم حال هم همون زبانی دراز و همون لیستیش همین چاپلوسی
ба худо ё на мардак ҳастанд на мардиро омӯхтаанд